السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے، امید کر رہا ہوں تو سارے ٹھیک تو خیر خیریت نال ہو. سو اج دا بلاگ کرن پہ سٹارٹ بلاگ سٹارٹ کرن پہلے یار سارے چینل کو سبسکرائب کر کے نا بلا شروع کر دے انشاءاللہ. اج دی مزدار ویڈیو، اج جمعہ دی مارے ویڈیو کمال دتی ہونا لیے حماد خان دا بھلا ہے. حماد دے کٹھے وینے اج پتہ نہیں حماد کوئی کام دسنا پیا نے جل سو کٹھے پلوں دے کٹھے ویسا حال اتھے ودوں اپنے دیہات ماحول اج دا وچ وہ اسی بلا کٹھے ہوئے سو ان شاء اللہ. اج کی مزدار ویڈیو سی، ویڈیو سکپ بالکل نہ کرے سو، ویڈیو لازمی دیکھ سو تو لائک بھی لازمی کرا سو. تھینک یو دوستو. ایک بھی تھوڑے کو ریکویسٹ ہے کہ لائک لازمی کرو سو، ہزار لائک کرنے ایک ویڈیو تے. اگر میرے ایک ویڈیو تے ہزار لائک آ پیا میرے کچھ ویڈیو وائرل کرے سن. یوٹیوب کمیونٹی کا میرا میسج ہے رات نہ اگلی رات تقریباً، اگر ہزار لائک میری ایک ویڈیو تھی ویسے کچھ ویڈیو میرے یہاں وائرل تھی ویسے میرے یہاں کیج پہنچ ویسے میرے اپنے ولاگ دیا. ہوں بلے حماد دے انتظار ہے نا، حماد گئے آ حماد سکول والا ہے تے ہن اساں ایتھوں پٹے نو امبلیاں حماد آکھے کہ دھمے جو اساں سارے نا ارادہ تھی کہ صرف حماد دا نا اے امبلیاں کھانو رضا کھانے امبن اوئے کرے دے اے میاں دا پر میٹھے نے کھٹیاں نا اے کھٹیاں سارے ہاں اچھا کھڑ ڈٹھی جو لوں کیمرے نال ہوئے اوئے جل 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 کلپائیں علی کارن ایویں نا ہنے میٹھیاں گھر میں نہ اسے چس پٹو پانی پٹ کیوں یہ کھڑا ہے پانی اوسی نا پٹیاں دا اوسی منہ ہے چیٹا خیال کری بیا کنا اتا دا او تو بیا کہیں یو تساں جاندے تے بالا اے ہاں ہن دے لے پا جل دینو جانا انتظار او میرا دوست سیرو آ گئے تے بلا اساں میں پے ہن دھاون میرا جان من انتظار مذاق نہیں میں تیرا فجرو کی ویڈیو بنانا تھا میں صرف تیرا نہ چاہنا رہ گیا بلی او سی تے ہن ویسوں تو دھان سو دھان دھاون دی بلا ویڈیو بنا سو او تو اگ دکھے سو انشاءاللہ خوبصورت ماحول او سی ہاک مریو ہی کر گئے اے اپنی ٹک ٹاک بنانا پن جا بڑا بڑا اوئے مٹھے اوئے مرو اے کیا ہے کھڑ دی ویکھ کھڑ دی یار اتنا دھوڑ اچھا دوستو یہ جو تو دوڑ نکالے سے نا سارے منہ بریج گیا بالکل اتلا دوڑ ہے کہ سارے چہرہ بالکل بریج گیا بلا این ڈرائیور صاحب دا بھی بالکل بریج گیا ایک کھڑ کے لہروں مالے نال دا منہ صاف کیتے سے تے بلا موٹر سائیکل کترا ٹرے میرا اپنا بھی منہ بریج گیا اے تسی چیک کرو اگوں کرن لگی ساری آ گئی تو بس کر جرا کپڑے پاتی ہوتی مرے کپڑے آج پیٹرول دا ریٹ دے گا تسا استاد کیویں لیٹر ہے 30 روپے پورے چڑھا گئے 30 روپے تو جوگا پے نا بکا 100 روپے دا 100 روپے دا اسی پوا ایویں نا ادھا لیٹر چل صحیح اماں کا سوں ڈیٹے دے پے نا ویڈیو ایک دوست گرو نام نے او گرو لے سو تے پال او وی کٹے جڑ سے داون گئے تے اساں ہن ایوں کوچ سن رش لگا رش آسان اتنا کیسے دندے پہ
ਅਸਾਂ ਹੁਣ ਮੈਂ ਉੱਥੇ ਵਿਹਦੇ ਪਾਉਂ ਵੱਜੇ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਵਿਆਹ ਹੈ ਉੱਥੋਂ ਚੌਂਕ ਨਿਕਲਣ ਨੂੰ ਅਗਰ ਰਸ਼ ਕਹਿ ਨੇ ਤਾਂ ਦਾਂ ਕਿਸੋ ਨਾ ਅਤੇ ਨਾ ਦੋਸੋ ਬਲਾਕੀ ਬੇਹ ਤੇ ਵੈਸੋ ਤਕਰੀਬਨ ਅਸਾਂ ਹੁਣ ਵੀ 10 ਕਿਲੋਮੀਟਰ ਮਾਰ ਕੇ ਲਏ ਹਾਂ 10 ਕਿਲੋਮੀਟਰ ਹੀ ਬਲਾ ਇਹ ਜਾ ਰਸ਼ ਨਾਲ ਕਿਤੇ ਰਸ਼ ਹੋਏ ਵਾਲਾ ਮਸਾਂ ਅਸਾਂ ਹੁਣ ਵੀ ਚੱਲ ਗਏ ਇੱਥੋਂ ਆ ਗਿਓ ਇੱਥੋਂ ਦੇ ਤੋਂ ਕਿਆ ਬਣਦਾ ਤਾਂ ਰਸ਼ ਕਹਿਣਾ ਆਇਆ ਤਾਂ ਥਾਂ ਮਿਲਸੋ ਨਾ ਤਾਂ ਇੱਥੋਂ ਵੀ ਬੁਲਾ ਵੇ ਲੈ ਵੇ ਸੋ ਤਾਂ ਪਹਿਲੇ ਮਾਹੌਲ ਦੇਖ ਸੋ ਰਸ਼ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਕਿਵੇਂ ਹੋਏ ਤਾਂ ਵੀ ਰਸ਼ ਹੈ ਲੇਕਿਨ ਅਸਾਂ ਇੱਥੋਂ ਵੀ ਕੈਂਸਲ ਦਾਂਤੇ ਹੁਣ ਵੇ ਇੱਕ ਨੋਤਕ ਤਕਰੀਬਨ ਇੱਥੋਂ ਕੋਲੋ ਇਹ 4 ਕਿਲੋਮੀਟਰ ਥੀ ਵੇ ਸੀ ਤਕਰੀਬਨ 4 ਕਿਲੋਮੀਟਰ ਗਰਮੀ ਬੰਦਾ ਹੈ ਗਰਮ ਤੋਂ ਨਾ ਠੀਕ ਆ ਬਸ ਕਿਆ ਕਰੂੰ ਅਮਾਦ ਆ ਕੇ ਦੂਜਾ ਗਿਰਾ ਮਰੇ ਗਰਮੀ ਠੀਕ ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਆ ਸੋਨਾ ਮਨੇ ਹੋਏ ਸੱਤ ਜਣੇ ਆ ਸੱਤ ਜਣੇ ਨੇ ਟਿਕਟ ਕਿਆ ਤੇ ਕਿਤਨੇ ਟਿਕਟ ਇੱਕ 100 ਰੁਪਏ ਸੱਤ ਬੰਦੇ ਦੇ ਰਿਆਤ ਕਰੇ ਸੋ ਬਿਲਕੁਲ 1000 ਰੁਪਏ ਵੇਣਾ ਬਾਈ ਅੱਛਾ ਦੋਸਤੋ ਇਸ ਤਰ੍ਹਾਂ 1000 ਰੁਪਏ ਮੈਂ ਜਾਇਆ ਕਰੇ ਡੂਡੂ ਸਰ ਤੇਲ ਹੀ ਪਵਾ ਗਿਆ 7 ਕਿਲੋਮੀਟਰ ਦਾ ਅੱਛਾ ਮਾਰਗਾ ਟਿਕਟ ਕਿਤੇ ਇਹ ਵਿਊ ਆ ਜਾਣਾ ਅਸਾਂ 700 ਰੁਪਇਆ ਜ਼ਾਇ ਕੀਤਾ ਇਹ ਵਿਊ ਆ ਚਲੋ ਅਸਾਂ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਨਾ ਪਾਣੀ ਦੇ ਕੇ ਨੂੰ ਜਿੱਥਾ ਸਾਫ ਹੈ ਉੱਥਾਂ ਕਾਫੀ ਮਤਲਬ ਖੂਬਸੂਰਤ ਵਿਊ ਹੈ ਉੱਥੋਂ ਅਸਾਂ ਪਹਿਲਾਂ ਵਿਊ ਚੈੱਕ ਕਰਦੇ ਹਾਂ ਲੇਕਿਨ ਇੱਥੇ ਪਾਣੀ ਪਹਿਲੇ ਸਾਫ ਹੁੰਦਾ ਹੀ ਅੱਜ ਕਹਿ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਅੱਜ ਰਸ਼ ਹੈ ਨਾ ਰਸ਼ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਪਾਣੀ ਬਿਲਕੁਲ ਸਾਫ ਕਹਿ ਨਹੀਂ ਅਸਾਂ ਮਰਗਾ ਅਸਾਂ ਉੱਥੋਂ ਮੰਜ ਕੇ ਲੈਣਾ ਕੱਪੜੇ ਛੱਪੜੇ ਚੇਂਜ ਕਰਕੇ ਲਏ ਵੱਲ ਪਿੱਛੇ ਥਾਂ ਸੋ ਪਿੱਛੇ ਜਿਵੇਂ ਉਹ ਸੀ ਵੱਲ ਲਾਹੋ ਨਹੀਂ ਤੇ ਕਿਆ ਕਰੋ ਜਲਦੀ ਜਲਦੀ ਲਾਹੋ ਜਲਦੀ ਕਰ ਮਾਰਗਾ ਅਸਾਂ ਕੜੇ ਹੁਣ ਥਾਂ ਤੇ ਬਸ ਤਾਂ ਕਹਿ ਨਹੀਂ ਹਾਲੇ ਥਾਂ ਸੋ ਬੋਤਲ ਤੇ ਸੌਣ ਪੀਂਦੇ ਬੋਤਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬੋਤਲ ਪੀ ਕੇ ਲੈ ਤਾਂ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ 'ਚ ਮਿਲਸੇ ਅਸਾਂ ਤਬ ਤੱਕ ਲਈ ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼ ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ